آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم نقيبهم منا ووحي على الإسلام ومن تعقده منا وتوكل على الإيمان برحمتك يا أرحم الراحمين. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم برحمتك أستغيث وأسلم لي اللهم لا تكلني إلى نفسي طرفة عين. يا الله يا رب العالمين يا كل الله আমরা প্রতিবার নামের নমস্কার করব। আল্লাহ তোমার মহান হুকুম করে দিলে রাখতে পারবে না রায় করে আল্লাহ তারপর তোমার এক কলির কবরের পাশে দাঁড়িয়ে তোমার মনে পবিত্র কালামুল্লাহ শহীদের সামান্য আয়াত